بسم الله الرحمٰن الرحيم الله سندن دلين تي ۽ سندن ڪنن تي مهر هنئي آهي ۽ سندن اکين تي ڇوڙ چڙهيل آهي پوء انهن لاء وڏو عذاب آهي. ۽ ماڻهن مان ڪي اهڙا آهن جي چوندا آهن ته الله ۽ قيامت جي ڏينهن کي مڃيوسين ۽ حالانڪه اهي مؤمن نه آهن، الله ۽ مؤمنن کي غلبو ڏيندا آهن ۽ حالانڪه پاڻ کان سواء ٻئي ڪنهن کي غلبو، آسرو، نه ڏيندا آهن ۽ نه سمجهندا آهن. سندن دلين ۾ منافقيء جي بيماري آهي، پوء الله سندن بيماري وڌائي ۽ انهيء ڪري جو هو ڪوڙ ڳالهائيندا آهن، انهن لاء وڏو ڏکوئيندڙ عذاب آهي ۽ جيڪڏهن ۽ جڏهن کين چئبو آهي ته ملڪ ۾ فساد نه وجهو، چوندا آهن ته اسين سڌاريندڙ آهيون. خبردار اهي پاڻ فسادي آهن، پر نه سمجهندا آهن ۽ جڏهن کين چئبو آهي ته جهڙي طرح ٻين ماڻهن ايمان آندو آهي، اهڙي طرح اوهين به ايمان آڻيو. تڏهن چوندا آهن ته جيئن بي سمجهن ايمان آندو، تيئن ايمان آڻيون ڇا؟ خبردار اهي ئي بي سمجهه آهن، پر نه ڄاڻندا آهن. ۽ جڏهن مؤمنن کي ملندا آهن، تڏهن چوندا آهن ته اسان ايمان آندو آهي ۽ جڏهن پنهنجن شيطانن سردارن کي هيڪلو اڪيلو ملندا آهن، تڏهن چوندا آهن ته اسين پر ۾ اوهان سان آهيون. اسين مؤمنن سان رڳو چٿر ڪندڙ آهيون. الله ساڻن چٿر ڪندو ۽ انهن کي پنهنجي سرڪشيء ۾ ڊيگهه ڏيندو آهي، جو عقل جا انڌا آهن. اهي اهي آهن، جن هدايت جي بدران گمراهي ڳڌي، گمراهي گهري. پوء سندن واپار کين فائدو نه ڏنو ۽ نڪي اهي هدايت وارا ٿيا. سندن مثال انهيء جي مثال جهڙو آهي، جنهن ۾ باهه ٻاري پوء جنهن جنهن مهل باهه پنهنجي آس پاس کي روشن ڪيو، تنهن مهل الله سندن سوجهرو اجهايو ۽ کين اونداهيء ۾ ڇڏي ڏنائين، جو نه ڏسن. اهي ٻوڙا، گونگا، انڌا آهن، پوء الله پوء اهي نه مڙندا. اهي نه موٽندا ۽ ڏٺائين جو نه ڏسن. اهي ٻوڙا، گونگا، انڌا آهن ۽ اهي نه موٽندا. يا سندن مثال انهيء آسماني برسات برسات وارن جهڙو آهي، جنهن ۾ اونداهيون ۽ گوڙ ۽ وڄ يعني کنوڻ هجي. اهي پنهنجون آڱريون پنهنجن ڪنن ۾ ڪڙڪن کان موت جي ڀؤ يعني ڊپ کان اهي پنهنجون آڱريون پنهنجي ڪنن ۾ ڪڙڪن کان موت جي ڀؤ يا ڊپ کان وجهن ۽ الله ڪافرن کي گهيرو ڪندڙ آهي. وڄ سندن اکين يعني کنوڻ سندن اکين جي سوجهري کي امالڪ کسڻ تي هجي يعني ڦرڻ تي هجي، جڏهن انهن لاء چمڪي ته منجهس هلن ٿا ۽ جڏهن مٿن اونداهي ڪري تڏهن بيهي تڏهن بيهي رهن ٿا ۽ جيڪڏهن الله گهري ها ته سندن اکيون ۽ سندن ڪن ضرور وڃائي ڇڏي. بيشڪ الله سڀ ڪنهن شيء تي وس وارو آهي.